زابد ریکی و مینا مجید ءِ نیام ءَ دپ جاکی بیتگ۔ زابد ریکی ءِ گوشگ انت کہ سروزیر بلوچستان ءَ واشک ءِ اسپورٹس محکمہ ءِ واستہ گرانٹ ءِ جار جتا، چوشکہ محکمہ اسپورٹس سالانہ 3 کروڑ ءِ کرپشن کنگ ءَ انت۔ مینا مجید بلوچ ءَ گوشتگ کہ تو ہچ کس ءِ سرا چوشیں بہتام جت کت نہ کن ئے۔ زابد ریکی مینا مجید ءِ نیام ءَ دپ جاکی بیتگ۔ زابد ریکی ءَ گوشتگ کہ سروزیر بلوچستان ءَ واشک ءِ اسپورٹس محکمہ ءِ واستہ گرانٹ ءِ جار جتگ، چوشکہ محکمہ اسپورٹس سالانہ 3 کروڑ ءِ کرپشن کنگ ءَ انت۔ ایشی ءِ سرا مینا مجید ءَ پسو داتگ کہ تو ہچ کسی ءِ سرا چوشیں بہتام جت کت نہ کن ئے۔ زابد ریکی و مینا مجید ءِ نیام ءَ دپ جاکی بیتگ۔ زابد ریکی ءِ گوشگ انت کہ سروزیر بلوچستان ءَ واشک ءِ اسپورٹس محکمہ ءِ واستہ گرانٹ ءِ جار جتا، چوشکہ محکمہ اسپورٹس سالانہ 3 کروڑ ءِ کرپشن کنگ ءَ انت۔ مینا مجید بلوچ ءَ گوشتگ کہ تو ہچ کس ءِ سرا چوشیں بہتام جت کت نہ کن ئے۔ زابد ریکی مینا مجید ءِ نیام ءَ دپ جاکی بیتگ۔ زابد ریکی ءَ گوشتگ کہ سروزیر بلوچستان ءَ واشک ءِ اسپورٹس محکمہ ءِ واستہ گرانٹ ءِ جار جتگ، چوشکہ محکمہ اسپورٹس سالانہ 3 کروڑ ءِ کرپشن کنگ ءَ انت۔ ایشی ءِ سرا مینا مجید ءَ پسو داتگ کہ تو ہچ کسی ءِ سرا چوشیں بہتام جت کت نہ کن ئے۔